جوانمرد از کرم مفلیس نگردد. سخی را از عطا چی نیست در چهر. به پاشیدن چی نقص آید به دریا، به افشاندن چی کم گردد زری مهر. میر علیشیر نوایی. معلوم همگان است که هر سال در سراسر ازبکستان زادروزی اساسگذاری ادبیات ممتاز ترکی ازبکی علیشیر نوایی به طور متنتن تجلیل می گردد. طوری که امروز خبر داده بودیم، بخشیده به 582 سالگی این ادیبی برجسته با تشبث مأموریت خانه موزه صدرالدین عینی که در مرکز شهر سمرقند جایگیر است، در همکاری با مکتب تعلیم همگانی رقم 21 شهر باستانی تدبیری پرشکوه دایر گردید. در آن اهل علم و ادب، جماعه مکتب رقم 21 و خادمان وسایط اخباری عمومی اشتراک نمودند. علیشیر نوایی بزرگترین معرفت پروران، بزرگترین شاعران و بیخواست نیست که صدرالدین عینی یکی از مونوگرافی‌های علمی خود را بخشیده به علیشیر نوایی نوشتند و امروز ما با همین تدبیر خود باز یک بار قید کردیم هستیم که علیشیر نوایی برای رواج رونق هر دو ادبیات، هم فارسی هم تاجیکی هم ازبکی، خدمت الهیده کرده است. برای همین روز زادروز، روز مولود استاد مبارک باشد. در تدبیر خوانندگان صنف‌های بالایی مکتب رقم 21 شهر سمرقند درباره حیات و فعالیت علیشیر نوایی معلومات‌ها داده، از آثار ادیب شعر و غزل‌ها قرائت کرده صحنه‌چه‌ها نمایش دادند. Özüm ham goh mashq qilib qog'oz qoralaydirman. Balli bo'tam. Qani marhamat aylang. Kaminaga ijodingizdan namunalar o'qib lutf aylang. балохӯрони харобати ишқро дар дил чӣ фитнаб ки дарояд ба рӯзғори шароб сабокӯшони майи ишқро чу уштури маст барохи дайр кафандор бин зибори шароб. имрӯз мон музеи садриддин айниба барои алишер навоӣ 582 солагашона қайд карда истодем. мир алишер навоӣ мутафаккири бузурги дунёвӣ мебошад. мана имрӯз мон ҳаракат кардем ки иҷоди алишер навоӣ шеърҳо хонем. алишер навоӣ ҳам ба забони тоҷикӣ ҳам ба забони ӯзбекӣ шеърҳо навистагӣ мебошанд. асарҳояшон ҷузо ҳам машҳур тамоми олам мехонад. эй сабо ҳолим бореб сарви хиромонimga ayt, yig'larimning shiddatin gulbargi xandonimga ayt. bu ki aning ahd paymonida men o'lsam dag'i yaxshi fursat topsang ulbat ahd paymonimga ayt. آنهایی که در تدبیر نطق ایراد نمودند تاکید کردند که تشکیل و برگزاری چنین تدبیرها برای در روحیه وطن دوستی، افتخار با گذشتگان خود و وارث مناسب آن اجدادان گردیدن تربیت نمودن جوانان خدمت خواهد کرد. دلربا نظر و فروخ یلداشف، ضمیر نوروا، مخصوص برای اوریون.